باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما ودائما۔ اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو لجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین۔ صلوات اللہ علیہم اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ کافی تعداد وچ ماشاءاللہ تساں تشریف فرما ہو۔ تھکاوٹ طبیعت وچ اگر نہ ہووے تو جناب معصومہ دی ذات تے صلوات سارے بلند آواز۔ اے اجازت نوکری شروع کرو۔ بسم اللہ۔ تہاݙی وی اجازت ہے جنہاں چپ کر ڳئے۔ آل محمد دا خالق اس ذکر دے صدقے تہاکوں تے بانیان کوں وسیع رزق عطا فرماوے۔ میرا مالک تہاکوں تے بانیان کوں اس معاشی بدحالی دے زمانے وچ کہیں دا محتاج نہ فرماوے۔ جناب سیدہ اس مشکل زمانے وچ ہر حلالی موالی دی حفاظت فرماوے۔ عزت، ناموس، وقار، جان، مال، اولاد دی مالک حفاظت فرماوے۔ بیمار مومنین کوں جناب سیدہ ذکر دے صدقے شفا عطا فرماوے۔ بے اولاد عزاداراں کوں جناب سیدہ زندگی والے عزادار بیٹے عطا فرماوے۔ بے گھر مومنین کوں عزائے حسین کے لیے مولا گھر عطا فرماوے۔ جتنے عزادار حج و زیارات دی تمنا رکھدن، مالک حج و زیارات نصیب فرماوے۔ وارث زمانہ ساݙے مالک دے ظہور وچ ساݙا اللہ تعجیل فرماوے۔ اساں گناہگاراں کوں اپݨے سردار دی زیارت نصیب فرماوے۔ بھائی محسن صاحب، تمام تساں عزادار، ہاشمی برادران، پیر اظہر شاہ، دور قریب توں آئے ہوئے عزادار، مالک تہاݙی ہر دعا کوں شرف قبولیت عطا فرماوے۔ اس وبائی مرض کوں میرا مالک پوری دنیا کوں، ساݙے وطن عزیز کوں، اساں تمام عزاداراں کوں جلد از جلد نجات عطا فرماوے۔ صلوات ایک ایسی پڑھو کہ دعا قبول ہو جاوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ عظیم عزاداراں دے چہریاں دی زیارت نصیب ہو ڳئی۔ بڑے عزت والے لوگ میرے سامنے تشریف فرما ہن سئیں۔ ڳل شروع کردے ہیں، پھر جیویں جناب دا مزاج ہوسے، اونویں سفر کریسوں۔ نہیں، میرے واسطے تو چلاؤ پیا، باقی بندے میں آکھے۔ شہنشاہ دوراں، وارث حقیقی، رہبر معظم، شہنشاہ اعظم، سلطان عادل، ولی العصر، حجت القائم، سرکار مولا امام زمانہ علیہ السلام بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ڳل شروع ہو ڳئی جی۔ ہاں جی۔ سبحان اللہ۔ روحانیت ہی تے تاں ہے۔ اللہ دی اس زمین دے اتے ڳل شروع ہو ڳئی بھائی جان۔ جتنی زمین ہے، ہݨ وی پاݨی زیادہ ہے تے زمین کم ہے۔ ترائے حصے پاݨی ہے، ہک حصہ زمین ہے، باقی سارا پاݨی ہے۔ جݙاں اے زمین بݨی نہیں، کیا بات ہے، جنہاں اس لفظ تے وی توجہ فرمائی۔ تہاݙے مذہب، میں ہک فرقے واسطے پڑھدا سئیں، شیعانِ حیدر کرار واسطے۔ اہل سنت بھائیاں واسطے میں کݙاں پڑھیا ہی نہیں۔ نہ میں کہیں دے ہتھ چھڑاوݨ آیا، نہ ٻدھاوݨ آیا۔ علی آلیاں واسطے پڑھنا ہے، اپݨی کتابیں دا ضامن ہاں، اپݨے مذہب دا ضامن ہاں۔ ہک فرقے نال خطاب ہے، جیندی چھت تے علم ہے۔ اچھا، اچھا جوان ہے۔ 4 روپے وڄدن، اتنی توجہ، صبح توں مصروف ہو، ماشاءاللہ اس عبادت میں۔ تساں جیوو پیسے۔ حضرت علامہ محمد باقر مجلسی، تہاݙے مذہب شیعہ دا ست آسمانیں توں وݙا ناں ہے۔ بحار الانوار جنہاں لکھی ہے۔ او پئے فرمیندن کہ زمین بݨݨ جݙاں صرف پاݨی ہا نا سارا، زمین ہے ہی نہیں۔ او فرمیندن بے دل دا دل بݨ ڳیا، کوئی کجھ بݨاؤں۔ سبحان اللہ۔ جیڑھے اڳلے محلے جوان ٻیٹھے ہو، مسکراندے رہوے جے، باقی داد دی خیر ہے یار۔ میرا وطن ہے، میری مٹی ہے، میرا گھر ہے، سارے میرے اپݨے لوگ، سارے بزرگ، جوان، ٻچے۔ سائیں میں نوکر، وسدے رہو۔ میں ہر وقت تہاݙے واسطے دعا کرینداں۔ حب الوطنی ایمان ہے۔ جے اساں تہاݙے نال پیار نہ کریسوں تو کون کریسے؟ تو سائیں مہربانی کیتی ٻیٹھے۔ بسم اللہ سائیں، نوکر تہاݙے سائیں۔ بے دل دا دل بݨ ڳیا۔ مہربانی، کچھ بݨاؤں۔ اللہ نے فرشتیاں کوں حکم ݙتا، ملائکہ کوں، کہ اے جیڑھا پاݨی ہے نا، ایندے اتے تیز ترین ہوا چلاؤ۔ حکم خدا دی تعمیل جو ملائکہ نے، فرشتیاں نے تیز ترین ہوا چلی، لہراں بݨیاں پاݨی دے وچ، جھڳ بݨی۔ اللہ فرشتوں کوں حکم ݙتا، جیڑھی جھڳ بݨی کوں کٹھا کرو۔ او کٹھی ہو ڳئی، ہک نقطے دی شکل وچ بݨ ڳئی او جھڳ۔ ہوں نقطے تے اڄ حسین دی مجلس ٻیٹھے سݨدے ہو۔ جیڑھا تھکیا ٻیٹھے اوندی خیر ہے سر۔ جیڑھا ہتھ چا سڳدے تھوڑی جہی مہربانی کرے۔ بھائی غلام عباس رتن صاحب تشریف کیتی آندے جناب۔ میں تعارف کرا ݙیندا۔ لالا۔ سیٹ بدل، ایݙے آ، تاکہ آندے ویندے کوں ویلکم کریں توں۔ بھائی جان، آؤ جی، آؤ جی، آؤ جی، آؤ جی۔ آؤ، پیر رتن صاحب مولا زندگی کرے، محسن بھائی مولا زندگی کرے جی۔ اس موسم وچ تساں مومناں دی بھائی قاری القصائد بھائی زوار غلام عباس رتن صاحب، او تشریف گھن آئے۔ اڳوں تاں بس چا کرو۔ ادی لالے کوں آکھیا ݙیکھے نہیں ٻیٹھا، مطلب سیٹ بدلا بھائی۔ ناراض نہ تھیو۔ آؤ، آؤ۔ آؤ نا سر نظامی صاحب، تسی حصہ ہو جناب ساݙا۔ بسم اللہ، آؤ جی، آؤ جی۔ زمین بݨ ڳئی۔ بسم اللہ، الہی آمین۔ زمین خلق ہووݨ توں بعد، ہݨ فیصلہ ہے میرے بچو، بزرگاں تے نہیں، بزرگ صرف دعا ٻیٹھے ݙیوے، جوان جوانی توں فائدہ گھنائے۔ اگر جوان چپ کر ڳئے نا تو پھر فائدہ کیا جوانی دا؟ جوانی علی واسطے بݨی ہے، جوانی بازار واسطے نہیں بݨی۔ جیڑھی جوانی بازار وچ ضائع ہو ونڄے، اللہ اوندے تے لعنت کرے۔ ہتھ اچے، حیدری۔ جیڑھی جوانی علی دے کم آ ونڄے، اللہ سلام کرے دے۔ بزرگیں دا ٻہݨا میرے واسطے دعا ہے۔ جوان فائدہ گھنی۔ اوئے ریکارڈنگ والا میرا لالا، داد بھی ݙیوݨی ہے، ورنہ میں بند کروا ݙیساں میں تیرا۔ مفت والی ریکارڈنگ نہیں ہونی۔ زمین بݨ ڳئی۔ مجلسی پئے فرمیندن اظہر بھائی کہ زمین بݨݨ توں بعد اے کمبدی ہئی۔ ایندے وچ ٹھہراؤ ناہی خمینی صاحب، ایندے وچ قرار ناہی، اے رکدی ناہی۔ پورا پنڈال اچ اتھائیں فیصلہ تھیسے یا مصائب یا اڳوں پڑھسوں، ہݨ فیصلہ تھیسے۔ ایں آکھے، ایویں آکھے، کیویں آکھے کراں؟ کتاب، عربی، عبارت، املا، انشا، گرامر، حوالہ، ست اٹھ ذمہ داریاں میری ہن۔ میں ہک حرف اپݨی زبان اچوں کوڑ دا کھڑا مریندا ہوواں تے حسین دی ماں میری زبان تے فالج سٹے، میں ہݨے گونگا تھی کے منبر توں لہاں۔ ترائے چار کیمرے دے سامݨے اپݨے آپ کوں بددعا کھڑا ݙیندا۔ تونسے آلے میری ماسی دے پتر نہیں لڳدے، جیڑھا بندہ ایں کر کے ویسے مجرم ہے بتول دا۔ اللہ کوں جبریل آکھیا، مالک بݨ تاں ڳئی، رکدی نہیں۔ اللہ آکھیا، ایندے قرار دا انتظام میرے کول ہے۔ کیویں؟ اللہ آکھیا، فوراً زمین تے جبریل ونڄ، توں اپݨی ملکوتی انگلی دے نال زمین دے وسط اچ لکھ، یا علی۔ جیڑھا ہتھ چا سڳدے، غازی دے بابے کوں سلام کرے۔ جیندی چھت تے علم ہے، تساں جیوو پئے۔ کوئی حال نہیں تہاݙے پاسوں۔ جیندی چھت تے علم ہے، ہک واری ہتھ چاوے چا سہی۔ حیدری۔ تساں جیوو۔ بسم اللہ۔ مدد۔ جیڑھا بندہ علی دے فضائل تے داد نہ ݙیوے، گھر مرے۔ اتھاں نہ منہ بݨاوے۔ نہ اساں کہیں دے خلاف ہیں تے نہ کہیں کوں آکھݨے کوں۔ اتھاں تے علی دے فضائل پڑھیندے۔ منبر علی دے، نوکر اساں علی دے۔ اے میں ہتھ پہ ٻدھی کھڑا ہیں، جوانیں دے سامݨے، ٻچیاں دے سامݨے، محسن بھائی تہاݙی زیارت کروا ݙتی ہے، تیرے بڑے ماحول حالات وی تہاݙے سامݨے ہن۔ تے وت مولا دا ذکر منعقد ہو ڳئے تے فائدہ گھن گھنݨا چاہیدا ہے۔ ایں واسطے منت کھڑا کریندا، جیڑھے جوان ٻیٹھے ہو، ٻچے ٻیٹھے ہو، بزرگ تے چلو میرے توں زیادہ ڄاݨدے ہن، تہاݙی منت کھڑا کریندا۔ کائنات دے گناہ کر کے اگر بندہ مر ونڄے نا میرا ویرݨ، او غفور الرحیم ہے، معاف کر ݙیسے۔ بس ہک علی کوں بھونک کے نہ مریں۔ ہک، ݙو، جیڑھا ہتھ نہیں چا سڳدا، پتہ لنگر کیویں کریندے شاہ ولایت دا۔ اتھائیں کھڑے رہوے دے، اظہر بھائی، نہیں، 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 محسن میرا ہتھ تلے نہ کرے۔ جیڑھے پچھوں جوان ٻیٹھے، ہتھ اتھائیں رکھے، میں جملہ پیا آہدا۔ بس ہک علی کوں چھوڑ کے نہ مریں۔ کیوں؟ چونکہ اللہ علی دے دشمن تے اتنا غضبناک ہے، اتنا غضبناک ہے، اس اعلان کیتے، میں کتے کوں جنت ݙیساں، علی دے دشمن۔ آباد رہو۔ جیڑھا ہتھ شاہ ولایت دی بارگاہ اچ پیا چاوے۔ اللہ۔ زیادہ ٻول سڳدے، ہک واری تو اچا ٻولو چا۔ حیدری۔ تہاݙے حسین تہاݙے تے راضی ہو، حسین دی پاک اماں تہاکوں کہیں دا محتاج ہی نہ کرے۔ جناب سیدہ دے سائے تلے ہو۔ پھر آہداں، پھر آہداں۔ او یار، اے تاں ساݙی سرائیکی علاقے دی مثال ہے۔ ساݙا ݙاݙا، بزرگ، ابا ناراض تھیا ٻیٹھا ہووے، او آہدا نہیں، میں کتے کوں سݙیساں، تیکوں کائنا ݙیساں۔ ہک، ݙو، جیں ہتھ لنگر کر سڳدے، علی کوں سلام کر سڳدے۔ جیو بھائی۔ زمین بݨ ڳئی سئیں۔ جملہ مصائب تے ہی پڑھݨے۔ سارا وقت اتھائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، تہاݙی محبت ہے، تہاݙا عشق ہے امیر المومنین دے نال۔ اے جعفر دا کمال نہیں، اے بھائی غلام عباس رتن دا کمال نہیں، اے تہاݙے اپݨے اندر دے خون دا کمال ہے۔ اے میرے ماواں بھیݨاں ٻیٹھن، میرے اپݨے، میں انہاں دے سامݨے ہتھ ٻدھ کے گزارش کرینداں۔ جتھاں سارا ݙینہہ اپݨے ٻال کوں انگلش میڈیم دے کتاباں پڑھیندے ہو نا، A for apple, اتھاں 2، 2.5، 3 منٹ علی دی ولایت کوں ݙسی کرو۔ جیڑھے پچھلے محلے اچ ٻیٹھے ہوئے، کھلو ٻیٹھے، باقی داد دی خیر ہے۔ داد ایہے ݙیسن جیڑھے اڳوں پھس ڳئے بیچارے۔ میݙیاں بھیݨاں، جݙاں اوہو ٻچہ جوان ہو کے تونسے دے چوک اچ کھڑے ہو کے آکھسے نا، علی حق ہے، زمانہ آکھسے، ایندی ماں شریف ہے۔ سبحان اللہ۔ محسن بھائی تہاکوں زندہ باد۔ علی حق، حق، حق۔ جوان تاں ٻولو چا، حیدری۔ بھائی جان دعا، بھائی جان دعا۔ اچھا جی۔ یا علی۔ سݨا ݙیو۔ بھائی سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نئیں۔ بھائی گھر وی تے علم عباس دا نئیں ہے، جیندا گھر کہیں کم دا نئیں۔ بھائی دل وچ نئیں حب حیدر دی، سمسار خدا دا فیصلہ ہے۔ اوندا جیندا جسم جہنمی ہے، ونڄے جتھاں مر کہیں کم دا۔ قرآن دا ناں ہے، رباعیاں دے ذمہ دار آپ ہو، جیڑھا پڑھسے ہوندا تے پرچہ تھیندا پئی۔ جو بات بھی کہتا ہوں، وہ حکم جلیٰ کہتا ہوں۔ ہاں۔ وہ نصیری تھا بیچارہ، ہاں، جو علی کو خدا کہنے لگا۔ ہاں۔ وہ نصیری تھا بیچارہ، جو علی کو خدا کہنے لگا۔ واللہ، میں تو خدا کو بھی علی کہتا۔ ہائے، ہائے، ہائے۔ پتہ نہیں کتھاں ہاسے۔ زمین بݨ ڳئی۔ جبریل کوں اللہ آکھیا، لکھ زمین دے وسط وچ، جتھاں زمین the centre ہے، درمیان ہے، اوندے وچ لکھ، یا علی۔ علی لکھیا، زمین کوں قرار آ ڳیا۔ ݙو ترے رباعیاں میں سݨے۔ جناب دے چہرے دی زیارت ہی کھڑا کریندا۔ ہر چہرے تے بہار ہے، ہر چہرے تے مسکراہٹ ہے، ہر حلالی دے لہو وچ علی دوڑدا ویندا ہے۔ جملہ ہوݨے تے جھولی چائی کھڑا محسن بھرا۔ گھر ہی میݙا، وطن ہی میݙا، اساں کیوں آکھوں بھئی ساکوں فلاݨے علاقے چوں داد ملی تے فلاݨے چوں ملی؟ نہیں، ساکوں گھروں ملی۔ ٻال کوں گھروں ملے، ٻاہروں منگدا ہی نہیں۔ میں دنیا کیا قبر وچ ونڄ کے علی دے سامݨے تہاݙی گواہی نہ ݙیواں، میرے نطفے شق ہے کہ مولا انہاں محسن بھرا دے مجلس تے میکوں قیمت ݙتی ہے۔ جبریل علی دا ناں زمین دے وسط وچ لکھے، زمین کوں قرار آ ڳئے۔ جبریل دا منہ لہہ ڳئے۔ اللہ آکھیا، تیݙا منہ کیوں لہہ ڳئے جبریل؟ او آکھیا، پروردگار، میرے مرشد علی دا ناں تے زمین تے چا لکھوائے۔ آدم دے نالائق ٻچے زمین تے پیدل ٹرسن، اگر نعوذ باللہ کہیں دا پیر علی دے ناں دے قریب توں وی لنگھ ڳیا، توں جلال اچ آ کے تے قیامت توں پہلے قیامت چا برپا کریسیں۔ اللہ آکھے، توں نہ گھبرا، اگر میں علی دا ناں لکھوائے تاں ایندی حفاظت دا ہی میرے کول انتظام ہے۔ کیا؟ اللہ آکھے، جتھاں تیں علی لکھے، اتھائیں کعبہ رکھ۔ او بندہ کائنی آیا سئیں، جیندا ہتھ ہا تے اچایا نہیں۔ اظہر شاہ، او بندہ اظہر شاہ نہیں آیا، جیندا ہتھ ہا تے اچایا نہیں۔ حیدری۔ ہکو نعرہ، ہکو نعرہ، ہتھ اچے، حیدری۔ تھک ڳئے ہو؟ جتھاں پہلے آوے، ݙو رباعیاں سݨن تے بس۔ میں مچل ڳیا بھئی پتہ نہیں کیا کیا پڑھݨے، تساں ٹھنڈے ہو ڳئے ہو۔ تہاݙے چہرے کوں ݙیکھ کے میں اندر تل پتہ نہیں کیویں ہو ڳیا۔ اتھائیں آؤ نا جتھاں ہاوے۔ سیٹ بݨا لالا۔ تشریف رکھو۔ نہ کرائے، خدا دا ناں ہے۔ ایہ عشق دی تار جڑی رہے تے چنڳی ہوندی ہے۔ تہاݙی تھوڑی جی بے وقوفی کسے دی وجہ توں تار خراب نہ ہووے۔ ایہ جڑی رہے تے چنڳی ہے نا۔ جملہ میرے کھا کے اڳلے محلے والے۔ کعبہ رکھ کتھائیں۔ پنج بندے چاہیدن، سارا پنڈال کدوا ݙیساں۔ اللہ آکھے، پیر رکھیسن، اے سجدے کریسن۔ اللہ اکبر۔ جیڑھا ہتھ میرے بزرگ ہتھ چائی ٻیٹھن سے، جوان خوش ٻیٹھن سے، حلالی موالی سے راضی ٻیٹھن سے۔ میکوں تعزیت دی قسم ہے، جھوٹے تے اللہ دی لعنت ہے۔ لعنت اللہ علی الکاذبین۔ تیرے چھیویں مولا توں پچھیا ڳیا، میرا او کوڑا کیڑھا ہے جیندے تے اللہ لعنت ٻیٹھا کریندے؟ اساں جݙاں ٻال ہاسے تے نکے کھیݙدے ہاسے، اماں نہ آہدی ہئی، اندر آ ونڄ، ٻاہروں شیر ہے۔ تے شیر ہوندا تاں نہیں۔ اے وی تے جھوٹ ہے۔ مولا اس جھوٹ تے وی لعنت ہے۔ اب فرمایا ہے، تیرے گھر دے تے تیری دنیا دے جھوٹ ہے۔ اللہ اوں جھوٹے تے لعنت پیا کریندے، جیڑھا اتھاں من آیا ہا تے اتھاں علی کوں چھوڑی ڳیا۔ کوئی ہتھ تلے نہ رہ ونڄے، جیڑھا جوان تشریف فرما ہو، جیڑھے سیدہ دے نوکر ٻیٹھے ہو، جیڑھا چاچے توں نہیں ݙردا، ہتھ اچے، حیدری۔ ہاں، علی کوں منݨ واسطے پتہ نہیں کیا کیا ہے۔ اتھائیں کعبہ رکھ۔ خالص ہے۔ کعبے دے چار دیواراں سئیں۔ ہک، ݙو، ترے، چار۔ کعبہ گول نہیں، مربع شکل اچ ہے۔ ہر دیوار دا علیحدہ علیحدہ ناں ہے۔ بندے دا گھر تے نہیں۔ ہک ڳالھ اتھاں آ ڳئی ہے۔ اتنی وݙی ڳالھ ہے کہ میں اپݨے آپ کوں داد ݙیواں۔ شہید محسن نقوی اعلی اللہ مقامہ میکوں آہدے ہوندے ہن، بھئی جݙاں تیکوں مجمع داد نہ ݙیوے تاں خود کوں واہ واہ کیتی کر۔ اندر دے خطیب کوں میں کݙاہیں غیر مطمئن کر کے ستا ہی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جے ٻول پوسو تے عرش تیکوں تھلے نظر آسے، تیں اتے پرواز کرنی ہے۔ کعبہ اوندا گھر ہے جیکوں گھر دی لوڑ نہیں۔ اللہ دا گھر ہے نا؟ اللہ لا مکان ہے۔ او کوئی ہک جگہ اچ محدود نہیں۔ ایں چار دیواریں اچ اللہ نہیں رہندا۔ گھر اللہ دا ہے۔ نجف پیا ونڄاں تے میکوں ہوں ڄاڑے سمجھ آئی ہے بھئی کہیں لوڑ پئے ڳئی ہے اللہ کوں گھر بݨاوݨ دی۔ ہک بندہ میکوں ملیے، ہئی ساݙا شیعہ، اوں آکھیا کیا کرݨ پیا ویندیں نجف؟ میں آکھیا علی مولا دا سلام کرݨ۔ اوں آکھیا اتھاں تے قبر ہے علی دی۔ قبر ہے؟ میں آکھیا ہے۔ تے قبر اچ اس آکھیا مریا ہویا انسان ہوندے، تساں موئے ہوئے بندے دا ونڄ کے سلام کریندے ہو۔ میݙے وس اچ ہووے میں اوندا ساہ بند کر ݙیواں۔ میں آکھیا انسان بݨ، زبان دراز نہ بݨ۔ ہائے ہائے، غازی مدد کریں تیکوں اپݨے بابے دا واسطہ ہے۔ میں آکھیا علی دی قبر ایویں ہے جیویں اللہ کوں گھر دی لوڑ نہیں تے گھر ہے، ایویں علی کوں قبر دی لوڑ نہیں۔ جیڑھا اوکھی ڳل تے ٻولے میکوں چنڳا لڳدے۔ سبحان اللہ، چار دیواراں کعبے دیاں۔ کمینی صاحب جگاؤ انہاں کوں۔ ترائے دیواراں بالکل ٹھیک ٹھاک ہن۔ کیسا بندہ بول پڑا اور کیسے بندے چپ کر گئے۔ ہاں، اڄ پتہ لڳ ڳیا کہ علی کوئی کپڑے نہیں ݙیہدا۔ کہ بندہ کوئی 70، 80 ہزار دا سوٹ پاوے تے تاں علی دل اچ آوے۔ علی اندر دا دل ݙیہدے۔ جے او ٹھیک ہے تے علی دی ولایت آ ویندی ہے۔ باقی بھاویں بنگلے بݨاوے تے علی کوں نہیں منیندا، میں کیا کراں؟ او بنگلہ میݙے ناں تھوڑا لاوݨس۔ ہوندا ہی ہے، رکھے۔ میݙے چھیویں مولا دے سامݨے ہک بندے آکھیا کہ مولا، اللہ جیندے اتے راضی ہوندے اونکوں زیادہ رزق ݙیندے۔ فرمیندن ہاں۔ دوسرے کہ مولا، اساں تہاݙے منݨ والے ہیں، روٹیاں ڳݨ ڳݨ کے رکھیندے ہیں۔ تے تہاݙے دشمن ہن تے انبار سونے چاندی دا، جلال اچ اٹھے بتول دا بیٹا۔ فرمیندن توں روٹی، کپڑے، مکان، سونے چاندی کوں رزق سمجھدیں؟ تے مولا ٻیا کیا ہے؟ فرمیندن اللہ جیندے اتے راضی ہوندے اونکوں علی ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، حسین دی پاک اماں توں خیرات ٻیٹھے کریندے۔ تھک ڳئے ہو تو سیٹاں بدلائے چا اڳلے محلے والے میرے پاس، کیونکہ اڳلے محلے تے حق زیادہ ہوندے۔ ناراض نہ تھیوائے۔ چار دیواراں کعبے دیاں سئیں۔ ہک، ݙو، ترائے، چار۔ ترائے دیواراں بالکل ٹھیک ٹھاک ہن۔ ہک دیوار جیندے وچ اے لکیر ہے۔ اور جݙاں حج تے تساں ویسو تہاکوں اللہ نصیب کرے، تے حج دے دوران کعبے دا غلاف الٹ ݙیندن، بالکل اللہ دے گھر دے دیواراں نظر آندن۔ چونکہ حج دا معنی ہی ہوئے بھئی کہیں لڳے ہوئے زخم کوں غور نال ݙیکھݨا۔ میں خمسے دا اعلان ہی کرݨے تے ہاشمی صاحب دی جشن دا اعلان ہی کرݨے، لیکن اڄݨ نہیں کرݨا، اڄݨ نہیں کرݨا، نہیں کرݨا اڄݨ۔ جتھاں آسو وت کریساں، نہیں تاں وت جیکوں پسند کریندے سݨی رکھو۔ ساݙے کول بھڄ بھڄ کے نہیں آیا جاندا پیا، خریدو تاں وت حاضر ہے۔ ترائے دیواراں ٹھیک ٹھاک۔ ہاں، اے پکا وعدہ ہے، اے جملے توں بعد اعلان ہوسے۔ ترائے دیواراں ٹھیک ٹھاک، ہک دیوار ہے جیندے وچ لکیر ہے۔ او یار، اساں غریب لوک ہیں، پاکستان وچ رہندے ہیں۔ تے ساݙے گھر وچ چھوٹے چھوٹے کچے گھر ہن، ہوندی وی دیوار کوئی ترٹ ونڄے، ڈھہہ ونڄے، مستری کوں سݙو بھئی۔ او یار، اے اللہ دا گھر ہے، تساں اللہ دے گھر دے مجاور ہو، پوری دنیا دے مسلمان دی آمدنی اللہ دے گھر، اے دیوار ٹھیک کراؤ۔ انہیں آکھیا کوئی ہک واری تے نہیں کرائی۔ سبحان اللہ۔ ڳل اڳے وے تے تھی فیصلہ، اعلان ہی کرݨے یا نہیں کرݨا، اے فیصلہ محسن بھرا۔ عطا شاہ جی ناراض نہ تھیوائے، پچھلے دے سامݨے وی ہتھ ٻدھی کھڑا، جناب دے سامݨے وی ہتھ ٻدھی کھڑا، جملہ بہت بڑا ہے۔ اچھا، نہیں ٹھیک تھئی؟ انہیں کہیا جی نہیں تھئی۔ اے ہویا کیا ہے؟ کوئی زلزلہ آئے؟ بھئی دیوار کوں ہویا کیا ہے؟ پچھݨا حق ہے نا سئیں۔ کالے کپڑے پا کے بندہ داد نہ ݙیوے، تلاشی ݙیوے۔ بالکل ݙیوے۔ حالات بڑے ٹھیک نہیں جی۔ میں ݙسیندا، انہیں آکھیا سئیں اڄ توں 1400 سال پہلے ابو طالب دی پاک زوجہ ہیں دیوار دے نال تشریف گھن کے آئے ہن۔ انہاں دی عزت واسطے اس دیوار اچ ہک در بݨیا۔ وت دیوار مل ڳئی تے لکیر اوہا نشان ہے۔ اچھا۔ کاش جملے میں سݨاں ہا، پڑھے کوئی ٻیا ہا۔ سݨاں میں ہا، ڳل بڑی وݙی ہے نا۔ جیڑھے چپ کر ڳئے، او تہاݙا حق ہے۔ چونکہ تہاݙے ذہن اچ ہے نا، بھئی جݙاں مخدومہ تشریف گھن ڳئے ہن تے در بݨیا ہا، تے اوہو کعبہ ہی کھڑے تے لکیر ہی کھڑی ہے۔ انج ہووے ہا تے میں داد کیوں منگاں؟ جݙاں سائݨ کعبے دے اندر ڳئے ہن، اس توں بعد گھن کے ہݨ تک نو دفعہ کعبہ دوبارہ تعمیر تھئے، نو دفعہ۔ میں ہوواں تاں داد ݙیواں نا، میں آکھیا نا میں ہوواں تاں میں داد ݙیواں۔ نو دفعہ۔ کݙاہیں کعبے دے اتے حملے تھئے، وت کعبہ تعمیر تھئے۔ کݙاں کعبے تے اڳ دے گولے برسائن لوکاں، وت کعبے دی دیواراں تعمیر تھئین۔ کݙاں طوفان آئن، وت کعبے دی دیواراں تعمیر تھئین۔ لیکن زندہ معجزہ ای میݙے مرشد علی دا، جݙاں انجینئر، مستری کعبے دیاں دیواراں مکمل کر کے پچھوں تے ہٹدن، وت لکیر، وت دراڑ، وت نشان، وت دراڑ۔ ہتھ تلے نہیں کرݨے، نہ، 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 نہ۔ میں پھیپھڑا ݙیندا پیاں، پھیپھڑا گھنݨا ہی ہے۔ کیونکہ پھیپھڑا ہووی تے علی دے ناں تے ٻولی ضرور۔ وت لکیر، وت نشان، وت دراڑ، سونا، چاندی، ہیرے، جواہرات، پیسے، درہم، دینار، یورو، ڈالر خرچ تھئے۔ اے لکیر مٹے، اے لکیر مٹے، اے لکیر مٹے۔ غازی دی قسم، اڄ تک نہیں مٹی۔ میں شیعاں دے سامݨے ہتھ ٻدھی کھڑاں، جان چھوڑ کئی ٻیا ٻوہا ڳول، جیکوں توں کافر آکھیں تے تیݙا ٹکر چلدا رہے، ورنہ ساکوں سکھ دا ساہ گھنݨ ݙے۔ کائنات مل کے جس علی دی لکیر دا مقابلہ نہیں کر سڳے، ملاں اوندی غدیر دا کیا؟ سارا رجب ڈڈیال والا جملہ آکھو، ٻالاں دا جملہ۔ اچھا۔ ڈڈیال والا لازمی۔ ہݨ اعلان کریندے۔ جیندا پھیپھڑا ٹھیک ہے، مولا ٹھیک رکھی، اچا ٻولے، حیدری۔ اللہ اکبر۔ تساں ݙیکھو بھائی۔ بسم اللہ۔ اکویں تے پنجویں دا اعلان خمینی صاحب توں سݨے وے۔ خمسہ ہے، تہاݙی نوکری ہے، ربیع الاول ہے۔ 17، 18 جشن جیڑھا ہوندے ہاشمی صاحب دے ویلے، او وی انشاءاللہ نوکری ہوسی۔ باقی جیڑھے حکم ہن، تعمیل ہوسے۔ محسن بھرا میکوں ݙتے چھیڑ ہک کن اچ۔ آکھاں ڳل؟ یعنی کتاباں پڑھ، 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 پڑھ نا، پتہ نہیں کیا ہو ڳیا۔ علی دے فضائل ہن، لیکن ہک سوچ اچ بندہ رہندے۔ میݙی تاں کہیں نال دشمنی بݨدی ہے کہ چلو اوندا تے میݙا گھر کٹھے ہوسے، ٻنا سانجھا ہوسے، نہر ہک توں پاݨی لیندے ہوسے، برادری ہوسے، رشتہ داری ہو سڳدی ہے، شریک ہو سڳدے۔ میکوں زمانے دی سمجھ نہیں آئی۔ شیعہ نال ڳالھ کھڑا کریندا بھئی نہ علی نال تیݙا ٻنا سانجھا ہے۔ میرے سامنے بیٹھے ہو، کھلو بیٹھے، ورنہ میں نشاندہی کروں گا کہ یہ بندہ پھنس گیا ہے۔ بڑی رعایتاں کیتن علی دے دشمن نال، ہݨ نہیں ہوندی۔ نہیں ہوندی، جیڑھا کر سڳدے کرے۔ بھئی علی نال ٻنا سانجھا ہووے تاں دشمنی بݨدی ہے، چلو سمجھ آندی ہے۔ علی نال کوئی زمین دا شریکہ ہووے، بݨدی ہے یار، کہ زمین ہک ہے تے بٹوارے تے جھیڑا ہے۔ کندھی ہک ہووے، ہمسایہ ہووے علی دا، چلو ہمسائے ہمسائے دی ڳل ہووے دی ہے، او وی نہیں، شریک وی نہیں، رشتہ داری وی نہیں، برادری نہیں، وت علی نال کہیں دشمنی۔ وت ہکا ہی ڳل ہے نا، حرامی جو ہوئے۔ حرامی جو ہوئے، وت علی کیا کرے؟ ہک، ݙو، ترے، جیڑھا ہتھ نہیں چا سڳیا، بسم اللہ۔ جیوو، جیوو۔ سمٹ ڳیا جعفر۔ مصائب دا جملہ ہی پڑھݨے، بھائی دے والے ممبر کرنے کو میں کلھا تھوڑا پڑھݨے تھا۔ اچانک پوری لسٹ، فہرست ذاکرین عظام تشریف فرما ہن۔ مولا دی قسم، اے لکیر ہے۔ جے تئیں اے ہن نا تونسے آلے او ترے چار میݙے سڄݨ، تے میں آوݨے۔ جس شہر سڄݨ نہ رہے، اساں اوں شہر کوں کیا کرݨے؟ اتنے تک تاں میکوں ایں بارگاہ اچ میں پڑھدا رہساں، تہاݙی نوکری کریندا رہساں۔ ہک ڳل ہے، اتھاں آ ڳئی ہے، ایں تھیندی نہیں پئی۔ کروں چا؟ بھئی اے لکیر ہے نا کعبے اچ۔ جݙے ہی بندہ لکیر ݙیکھسے کعبے دی، تے علی یاد آوݨے نا؟ آوݨے نا؟ اے یادگار بݨ ڳئی نا علی دی اللہ دے گھر اچ۔ یا علی دی جان چھوڑ، ورنہ چوں چوں کر کے علی کوں نہ من۔ جیڑھا اللہ اپݨے گھر چوں علی دی یاد نہیں پیا کڈھیندا، تیݙی نماز اچ علی آوے تے کیا؟ سدا جیوو پئے، سدا وسو پئے۔ او کھلدے ٻیٹھو، ہتھ چاؤ چا، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر ہاں تہاݙا۔ مک ڳئی مجلس۔ مجلس ہی مک ڳئی۔ اے کوفہ دے منبر تے علی ٻیٹھن۔ پڑھوں کھڑے تے وت تک پوری صدی لنگھ ونڄے۔ کئی نسلاں ساݙیاں بݨ کے تے مر سڳدن، علی دے فضائل تھوڑا مکدن۔ میں ایک جملہ کہوں جی، تونسے کی دھرتی میں، اور کہوں گا اردو میں۔ علماء نہیں میرے بچو، علم چکر میں ہے کہ علی کیا ہے۔ نہیں لڳدا بندہ او چنڳا جیڑھا اڳوں ٻہہ تے ہتھ نہ چاوے۔ جاسوس لڳدے، شیعہ نہیں لڳدا۔ ہاں؟ جاڳو، جیڑھا بندہ علی دے فضائل تے کھل نہیں نہ سڳے۔ تفسیر نور الثقلین تہاݙے پنجویں مولا فرمیندن، جیڑھا بندہ میرے ݙاݙے علی دے فضائل سݨ کے نہ ہتھ چاوے، نہ داد ݙیوے، نہ واہ واہ کرے، کجھ ہی نہ کرے، علی دا ناں سݨ کے صرف مسکرا پووے نا تھوڑا جیہاں، 50 سال دی نماز تہجد سے زیادہ ثواب ہے او مسکراہٹ دا۔ ہتھ چاؤ تے جلدی جلدی، حیدری یار۔ ساݙی والدہ کوں مولا صحت ݙیوے، محسن بھائی، مولا زندگی کرے جی۔ بزرگ جتنے ٻیٹھے ہیں، مولا تہاکوں صحت سلامتی ݙیوے۔ مکی سی مجلس، منبر کوفہ تے علی ٻیٹھے۔ ہک خارجی ٻیٹھا کوفہ دی مسجد دے کونے وچ، خارجی، خارجی مذہب جعفریہ وچ کافر ہوندے۔ مہربانی۔ علی ٻیٹھے ٻیٹھے آہدے، او کوفے آلیو، آدم نال حوا ملاوݨ آلا میں علی ہاں۔ تساں خوش تھئے؟ اتھاں وی سارے خوش تھئے۔ او خارجی ٹپ مار کے اتھوں اٹھی کھڑا چونڈے چوں۔ اے تیݙا کم ہے آدم نال حوا ملاوݨا؟ فرماندے، تیں سݨیا نہیں؟ کہ اللہ دا کم ہے تے اپݨے کھاتے لکھی کھڑی۔ جݙاں اے بکواس کیتی نا، جلال اچ ٻہہ کے حسن دے بابا کوں ݙیکھ کے آہدن، کھس، نکل کتے۔ ہک، ݙو، کٹھے نہیں آوݨا سا۔ ہک بار اچا ٻولو چا، حیدری۔ نکل کتے، مجلس ہی پیا لکھدے سئیں۔ مولا دے منبر تے کھڑا، علمین دے درمیان آں، جناب سیدہ پردہ داریں موجود ہن، تہاݙے اندر 13 حاضر تے ناظر ہن۔ او میکوں سݨدے ٻیٹھن، میکوں ݙیہدے ٻیٹھن۔ کوڑے تے اللہ لعنت کیتی ہے، باقی کہیں گناہ کراوݨ تے اللہ لعنت نہیں کیتی۔ شبیہ قبر حسین تے میݙے ہتھ ہے۔ جݙاں علی آکھیا، نکل کتے، او اتھائیں کھڑے کھڑے کتا بݨ ڳئے۔ ہاں۔ اوندا لباس اݙ ڳئے، او کتا بݨ کے مسجد چوں نکھتے۔ کوفہ دے ٻچے، جوان، بزرگ، وݙے، چھوٹے، نکے، پچھوں کوئی اٹ، کوئی روڑا، کوئی بجا، کوئی لکھ، کوئی لعنت، کوئی تھک۔ ہر بندہ ودا آہدے، او ݙیکھو علی کوں بھونک کے کتا بݨ ڳئے، او ݙیکھو، او ݙیکھو، او ݙیکھو، او ݙیکھو۔ سڄے پاسے والے بھراواں دے کوئی ہتھ ٻدھی کھڑا۔ خوش تھیوائے، باقی خیر ہے۔ داد جیݙے سڄݨ تے میں عادی ہو ڳیا۔ او ݙیکھو علی کوں بھونکے کتا بݨ ڳئے، او ݙیکھو علی کوں بھونکے، او ݙیکھو۔ ہوندا تاں ایویں ہے، تونسے چ ایویں ہوسے، وطن ہے میݙا، کہ جݙاں نواں کتا آ ونڄے وستی اچ، جیڑھے پہلے پراݨے ہوندن، جیویں انہاں جواب ݙتے، ایویں کہیں نہیں ݙتا۔ جیڑھا حال کریندن جناب میرے توں بہتر ڄاݨدے۔ بس کوفے دے پراݨے کتے ݙٹھے بھئی اے کیݙوں؟ سارے کتے پچھوں۔ کوئی نک، کوئی سر، کوئی اکھ، کوئی پچھ، کوئی ݙنگ، کوئی ݙنگ، پتہ نہیں گندے پچھوں۔ اے پردے ٻیٹھے، میں ہتھ ٻدھ کے، جملہ انہاں دے حق اچ ہے۔ او میکوں دعا ݙیسن، میں کسے دا بھرا، کسے دا بیٹا، کسے دا بھائی ہاں۔ او دعا ݙیسن، انہاں دے حصے دی داد تے تہاݙی داد۔ گھنݨ تے نہیں، اڄ تونسے چوں کھسݨ تے دل پیا کرے، ڳالھ نہیں ملی۔ علامہ مجلسی آہدے، شکل ایندی کتے آلی ہے، عقل تے ہس۔ اے اپݨے گھر دا دروازہ سنڄاتے، گھر اچ ونڄے ہی تاں جان چھٹے۔ جیویں گھر اچ داخل تھئے، بلا تشبیہ فرمیندے، ایندی بیوی ٻیٹھی پکیندی روٹی۔ اوں ݙٹھے گندا کتا، نجس کتا، لہو لہان کتا، میݙے گھر کتھوں آ ڳئے؟ اوں روٹی توے تے سٹی ہے، جتی لہا کے مارݨ دا ارادہ کیتے، پچھوں کوفہ دے بندے ٻولے، بی بی نہ، نہ، نہ ماریں، نہ ماریں، اے تیݙا شوہر ہے، کتا نہیں۔ آہدی ہے، شوہر ہے میݙا، کہ حرامی علی کوں تاں نہیں بھونکیا۔ اگر علی نہ بنے۔ منکرین ولایت مقصرین تے لعنت۔ بے شک۔ حارث بن نعمان فہری تے لعنت۔ فہری برادران تے لعنت۔ جیڑھے ݙر ݙر کے بے شمار ٻیٹھے آہدے۔ انہاں تے کہیں پرچہ تھئے علی دے دشمن تے لعنت کرݨ؟ اساں اپݨے کوں کھڑے آہدے، اساں کہیں کوں تھوڑا کھڑے آہدے۔ پنے خاں نہ بݨیا کر، میں علی کوں منینداں تے جنت ویساں، ایݙی سوکھی ڳالھ نہیں۔ ورنہ نجف دے نہ ونڄے، علی دی ضریح دے اتے حدیث لکھی کھڑی ہے حسین دے نانے دی۔ سرکار فرماندے، یا علی، جنت تیری محبت کی وجہ سے نہیں ملے گی، تیرے دشمن پہ لعنت کی وجہ سے۔ علی دے دشمن توں بیزاری اختیار کرنی۔ نہ چھوڑیں زندگی دے کہیں موڑ تے علی کوں۔ اے نوکر ہو کے میں تیرے سامݨے ہتھ ٻدھی کھڑاں۔ غریب توں غریب بندہ ہووے تے ہتھ نہیں ٻدھدا۔ میں نواب کربلا دا نوکر ہاں تے ہتھ ٻدھی کھڑاں۔ چلو توں میݙے ہتھاں تے تک، نہ ہی تیݙی پووے، تے حسین تاں گواہی ݙیسے بھئی ہتھ ٻدھ ٻدھ کے میݙے بابے دی ولایت پہنچاندا ریہے۔ جھونپڑی ہووی، بنگلہ ہووی، سائیکل ہووی، پیدل ہوویں، عمارت ہووی، غربت ہووی، بیمار ہوویں، صحت مند ہوویں، ٻچہ ہووے، جوان، بزرگ، مرد ہوویں، مستور ہوویں، نہ چھوڑیں علی کوں۔ کیونکہ علی دی ولایت دے پچھوں نا او بی بی زخمی تھئی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیندے قد توں شاید اوندے بھرا ہی واقف کوئی نہیں۔ تساں مصائب وچ داد ݙتی ہے یا نہیں ݙتی؟ اوندے نال میں خوش تھیوݨا ہئی۔ ہݨ تہاݙی ہائے نال او حسین خوش تھیوݨی ہے۔ ہݨ ہائے چا کریسے تاں بی بی راضی ہوویسی۔ 10 لکھ دا مجمع ہووے تاں تساں ساکوں سݨݨ آندے ہو۔ لیکن میں اپݨی اکھیں نال پڑھے، علامہ سید محمد جعفر شوستری علیہ الرحمہ لکھدے، علی دی دھی جݙاں مجلس وچ آندی ہے نا، او ذاکراں کوں سݨݨ نہیں آندی۔ او خود عالمہ غیر معلمہ ہے۔ اونکوں پتہ ہے میݙے بابا دے فضائل کتنے ہن، اونکوں پتہ ہے میݙے بھراواں دے فضائل کتنے ہن۔ تو سرکار وت ہر مجلس وچ کیوں تشریف گھن آندے ہن؟ فرمیندن، جیڑھی ہائے مومن کریندن نا، ایہا ہائے سݨݨ آندی ہے۔ جیڑھی آئی تیݙے واسطے، اونکوں خالی نہ ٹوریں۔ ہتھ ٻدھی کھڑا، حسین دا چھوٹا جیہا نوکر ہاں۔ منت کھڑا کریندا، اپݨے واسطے کجھ نہیں کھڑا منگدا، علی دی دھی واسطے سوالی ہاں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، حوصلہ، حوصلہ۔ انہاں اکھیں کوں سلام ہے جیڑھے سمندر بݨ ڳئے۔ جنگ نہروان جݙاں فتح تھئی ہے نا، امیر المومنین دے دور وچ، تے چند جنگی قیدی حضرت مالک اشتر نے علی دی بارگاہ وچ پیش کیتے۔ تونسے آلیو، تہاݙے تے خیرات ہے ہائے دی۔ ہک قیدی دے چہرے تے علی دی نگاہ پئی ہے، اکھیں نہیں، ساوݨ دے بدل بݨ ڳئے۔ حضرت مالک ہتھ ٻدھ کے آہدن، مولا، اینکوں ݙیکھ کے اتنا کیوں رنے ہو؟ فرمیندن، مالک، توں نہیں ڄاݨدا، ایں بے حیا کوں شمر آہدے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، ہائے کریندے ٻیٹھے ہو، سبحان اللہ، سبحان اللہ۔ حکم ݙتے علی، انہاں کوں کھاݨا کھوا، پاݨی پلا، صبح دی نماز توں بعد انہاں نال ملاقات قیدیاں نال کرسوں۔ حضرت علامہ صدر الدین قزوینی آہدے، صبح دی نماز پڑھ کے نا ݙوہیں بھرا حسنین اوں قید خانے دے اڳوں گزرن، جیندے سلاخاں بلا تشبیہ پکڑ کے شمر حرامی کھڑا ہئی۔ تے تونسے آلے، توں ہائے چا کریسیں تے میݙے جملے تے مہر لڳ ونڄݨی ہے۔ ست قدمیں دا فاصلہ ݙوہیں بھراویں کیتے تے شمر آواز جیڑھی ݙتی ہے نا، قبلہ تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، آواز تے کائنات ہل ڳئی۔ شمر پچھوں آواز ݙے کے آہدے، حسین بادشاہ۔ اللہ مان، واہ واہ، جنہاں بادشاہ تے توجہ کیتی ہے۔ جݙاں شمر آکھیے نا حسین بادشاہ، حسن توں ہتھ چھڑائے حسین۔ حسن ݙیکھ کے آہدن، کن تے ویندے؟ آہدے، ݙیکھ نا میکوں شمر بادشاہ کھڑا سݙیندے۔ حسین، حسن آہدے، ساݙا ایندے نال کیا واسطہ ہے؟ تقریر دا بے غیرت ہے، ساݙے بابا دا جنگی قیدی ہے۔ میں ماتم کراں، شاید توں تھک ڳیا ہوویں۔ بھرا توں ہتھ چھڑا کے غریب ݙیکھ کے آہدے، توں سچ کھڑا آہدے، تیݙا ایندے نال کوئی واسطہ نہیں۔ واہ واہ، واہ واہ۔ خیرات ݙیوݨ والی راضی ہووے، حسین دی غریب بھیݨ راضی ہووے، علی دیاں زخمی دھیاں راضی ہوون۔ ڈھیر ساری منظور مجلس ہے تہاݙی، کوئی بندہ ایسا نہیں جئیں مجلس فضائل اور مصائب دی کم پڑی ہووے۔ نوکر ہاں ساݙا، تیݙا ایندے نال کوئی واسطہ نہیں۔ ٹردے ٹردے شبیر زندان دے کول ہن۔ فرمیندن، میں حسین ہاں، کی آکھݨا چاہندے؟ اے آہدے میں سݨیا توں بادشاہ ہیں۔ شبیر آہدن تیں سݨیا نہیں، میں ہاں۔ کم ݙس۔ بلا تشبیہ ہتھ ٻدھ کے آہدے بابے دے اڳوں سفارش کر، میݙے قیداں تاں چھڑوا۔ لڑائی نہ کرے، یا شیعہ نہ ہووے یا پتھر دا نہ ہووے۔ قزوینی آہدے ہک شمر دی ڳل سݨ، توں اترے نہیں، زمین تے جھڑ پئے علی۔ پتر کوں سینے نال لا کے آہدن غیراں آلیاں ڳلاں کیوں کردا ہیں؟ کم ݙس۔ ماتم کر کے شبیر آہدے بابا تیکوں میری بھیݨ زینب دی چادر دا واسطہ ہے۔ شمر دیاں قیداں آزاد کر ݙے۔ میں تیرے انتظار اچ کھڑا، میں شاید ہائے تیری اچی بݨے۔ علی فرمیندن مالک، کلھا شمر نہیں، سارے قیدی آزاد کر۔ میرے حسین کیڑھا روز روز منگݨے، جیڑھا میکوں بانیان حکم ݙتے، میں آ ڳیا تیرے کول۔ نوکر ہاں تیرا، جیڑھے اچا کر کے کوکا مار کے ٻیٹھے روندے ہو، جیڑھے شرما کے ٻیٹھے ہائے ہائے کردے ہو، بی بی تہاکوں خیرات عطا فرماوے، تاکہ ہر بندے دا ہتھ سر تے ونڄے، سینے تے نہ مارے۔ سر تے ہتھ ماری، ملائکہ دی عبادت توں افضل عبادت ہے غریب دا سر تے ماتم کرݨا۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، بزرگ نہ وی ماتم کرن تے خیر ہے۔ او میریاں ماواں بھیݨاں، تہاݙے حصے دے جملے تے آ ڳیا۔ علی حسین کوں آہدن، میرا ٻچڑا، زندان دے دروازے تے ونڄ، جݙاں اے شمر گزرے نا، اینکوں اپݨی اے ڳل یاد کراویں جو تیݙیاں قیداں ایندی وجہ توں، اوندیاں قیداں تیݙی وجہ توں آزاد تھین۔ زندان دے دروازے تے آ کے غریب رک ڳئے۔ بی بی، یا میکوں ہݨ موت چا ݙیویں، یا انہاں ساریاں کوں ہائے دی خیرات ݙیویں۔ میں اپݨی جوانی تیری ہائے تے لئی ہے، یا میں مرساں یا توں ہائے کریسیں۔ قیدی گزردے رہن، اللہ راہسی دا سلام کردے رہن۔ قیدی گزردے رہن، بے وطن و بے کفن دا سلام کریندے رہن۔ قزوینی آہدے، آخر تے شمر گزرے، بلا تشبیہ حسین نے شمر دا ہتھ پکڑے۔ ایں بے حیا دا جسم کمبے۔ حسین، میں آزاد نہیں؟ ہائے او حسین۔ ویکھ کے آہدن، گھبرا نہیں، تیری وجہ توں سارے آزاد ہن۔ شمر آہدے، وت میکوں کیوں روکی؟ یا میں مرساں یا توں ہائے کریسیں۔ حسین ترائے ڳلاں شمر نال کیتین۔ پہلی ڳل تے پورا کوفہ ہلے، ݙوجھی ڳل تے علی مسجد چھوڑ کے زندان دے دروازے تک آ ڳئے۔ علامہ قزوینی آہدے، تریجھی ڳل تے اللہ دے عرش توں گھن کے بی بی عالیہ دے مصلے تک ہر شے کمبݨ لڳ ڳئی ہے۔ حسین شمر کوں کھڑا آہدے، جے پیدل ہے تے سواری ݙیواں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہتھ جیندا آزاد ہے، اکبر دے جیڑھے نوکر ٻیٹھو، ہک واری سر تے ماری چا، ہک واری سر تے مرائے چا، تاں گولی ݙتی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جے پیدل ہے، سواری ݙیواں۔ میرا پتر، انہاں اکھاں نوں سلام ہے جیڑھیاں سمندر بݨ ڳئن تہاݙیاں۔ اٹھ پتھر چا وا، جعفر کوں مار۔ اے آہدے، نہیں حسین بادشاہ۔ فرمیندن، زاد راہ نہیں، کوئی درہم دینار ݙیواں؟ آہدے، نہیں حسین بادشاہ۔ جس جملے واسطے میں بی بی نوں آکھیا، یا میں مرساں یا توں ہائے کریسیں، جتھاں بی بی عالیہ دا مصلیٰ کمب ڳئے، تیری ہائے نہ نکلسی۔ حسین شمر کوں کھڑا آہدے، جے پیاسا ہے تاں پاݨی پلاواں۔ واہ واہ، واہ واہ۔ سر تے ہتھ مارو چا، جیڑھے پتر جوان ٻیٹھے ہو۔ بار بار منت کھڑا کریندا، سر دا ماتم کری۔ حوصلہ، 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 حوصلہ۔ حوصلہ محسن، حوصلہ یار۔ ݙر لڳدے ہے مینوں اڳلے جملے پڑھدے۔ اے آہدا، نہ میں پاݨی پینا، نہ مینوں سواری چاہیدی ہے، نہ میکوں زاد راہ چاہیدا ہے۔ حسین آہدن، وت ہک لمحہ رک، میں واپس آنداں۔ کہیں کوں آکھاں جو ہائے کرے۔ چلو مخدومہ تے ہائے کریسے، چاہے تساں تھک ڳئے ہو۔ تھوڑی دیر توں بعد جو حسین واپس آئے نا، ہݨ سمجھ ویسو کہ میں آکھݨا کیا چاہنا۔ بلا تشبیہ شبیر دے ہتھاں تے چھوٹا جیہا رومال ہے۔ شمر کوں آہدے، میرے طرفوں تحفہ ہی رکھ۔ اے پکڑ کے آہدے، حسین، ایندے چ ہے کیا؟ ایں کر ٻہیں تاں وی ماتم کریسیں۔ اللہ ڄاݨے عرش ڈھہے کیوں نہیں پیا۔ اے آہدے، ایندے چ ہے کیا؟ حسین آہدن، کھول کے ݙیکھ۔ ایں جݙاں رومال کھولے نا، غازی دی قسم ہے، کمب ڳئی ہے دھرتی کوفہ دی۔ کیا ݙیہدے؟ اندر رومال دے ݙو چھوٹے چھوٹے کناں دے در۔ شمر آہدے، در میکوں کیوں ݙیندی؟ حسین آہدے، میکوں پتہ ہے تیݙی ہک 4 سال دی دھی ہے، جیڑھا ہتھ مار سڳدے سر دا ماتم کر۔ حسین آہدے، میݙے طرفوں دھی کوں دریں دا تحفہ ݙیویں تے شمر یاد رکھ، دشمنی پتریں نال ہوندی ہے، دھیاں نال نہیں۔ کل ہک میݙی 4 سال دی دھی۔ کرن، تساں ہتھ نہ ٻدھو۔ میں آپ ہتھ ٻدھی کھڑا، میں گناہگار بݨدا جے کوئی مومن عزادار ہتھ ٻدھے، اور خصوصاً بزرگ۔ حوصلہ میرا سوہݨا۔ ہاں۔ حوصلہ، حوصلہ۔ میں تاں بس چا کرو۔ جیڑھا انہاں میݙے ذمے مضمون لائے کہ اساں در برآمد کرݨ حسین دی غریب دھی دے۔ میکوں آکھیا نا اکبر دا جنازہ برآمد کرا، میں ݙراں نہ ہا۔ سکینہ دے دراں تے میکوں ݙر لڳدے۔ شاید کوئی تیݙا مہمان وݙا امیر ہووے تے او سجاد دی بھیݨ دے دراں تے ہائے نہ کرے۔ اللہ مان، اللہ مان، اللہ، حوصلہ، حوصلہ۔ حسین دی بھیݨ دا، حسین دے، حوصلہ، میں پھر آہدا۔ فرمیندن، شمر اے میݙے طرفوں دھی کوں دریں دا تحفہ ݙیویں تے یاد رکھ، دشمنی پتراں نال ہوندی ہے، دھیاں نال نہیں ہوندی۔ کل کربلا دا ہک میدان ہووݨا ای، میݙی ہک 4 سال دی دھی ہووݨی ہے۔ اچھا، اچھا، حوصلہ، تے تساں حکم ݙتے نا، میں ہݨ کیویں کراں، کتھاں مکاواں؟ اے ہݨ عید گزری ہے، مک ڳئی ہے مجلس، عید گزری ہے نا۔ بھیݨاں دے گھر ہر بھرا ویندے، بھاویں لڑیا ہی ہووے، عید والے دن ٹر ویندے۔ یار، کیسے عزادار ہیں جنہاں تے سیݨ کتنی راضی ہے، جنہاں دی ہائے رکدی نہیں پئی، جتنی او راضی ہووے اتنی ہائے نکلدی ہے۔ حوصلہ، حوصلہ کر۔ سید ہو کے کتنی اوکھی ڳالھ پیا کریندے، جے سید نہ روسن تے کون روسن؟ اٹھی ونڄ شہروں پتھر چا آ، آزا بھرا۔ مار میکوں، میں جوانی اچ مراں، میں انہاں عزاداریں دا دل نہ ݙکھاواں۔ ہک واری معافی چا ݙیویں، تیکوں حسین دی دھی دے دراں دا واسطہ ای۔ تیݙا بیمار تے سجاد امام فرمیندن، کربلا توں گھن کے نا شام تک شمر حرامی دے کم ہی ݙو ہن۔ مولا کیڑھے؟ فرمیندن، یا کتا میݙی کنڈ تے تازیانے مریندا ہئی، تاں جݙاں حرامی دا دل کریندا ہئی، ہک ہتھ نال میݙی بھیݨ دے وال پکڑے۔ اے تونسہ میں ڄاݨدا۔ ݙوجھے ہتھ نال تماچے مار کے آہدا ہئی، سݙ اپݨے چاچے عباس۔ بابا جی، اوکھی ڳل ہے، سید اطہر شاہ، اوکھی ڳل ہے۔ غازی دی قسم۔ جے میں ساری زندگی کھڑا پڑھاں تے حسین دے دراں دا ݙکھ نہیں مکدا۔ محسن بھائی، خدا دی قسم ہے، جیڑھے ایں پاسوں بزرگ ٻیٹھے، معافی چا ݙیوائے۔ تساں ڳل اوکھی کیتی ہے تے سید اٹھی کے ماتم کر کے اوکھی ڳل کیتی ہے۔ ڳل میں کردا، شاید اے ہائے چا کرن۔ بھیݨ دے گھر بھرا ویندے نا عید ݙیوݨ، اگر بھرا امیر ہووے نا، پتہ ہے امیر بھرا دی بھیݨ بھرا کوں پتہ ہے عید والے دن کیا آہدی ہے؟ بھائی جان، میکوں سارے دے سامݨے عید ݙیو۔ انہیں کوں پتہ لڳے میݙا بھرا کیݙا امیر ہے۔ تے اگر اللہ نہ کرے بھرا غریب ونڄے نا عید ݙیوݨ، غریب بھرا دا ہتھ پکڑ کے آہدی ہے، میکوں سارے دے سامݨے عید نہ ݙے۔ توں میݙا غریب بھرا ہے، میکوں عیداں دی لوڑ ہی نہیں۔ توں اپݨی کوئی ضرورت پوری چا کر، میں تیݙے واسطے دعا ودی کریندی ہاں۔ جݙاں تیکوں مولا ݙیوے، میکوں عیداں ݙیویں، میکوں لباس گھن ݙیویں، میکوں زیور گھن ݙیویں۔ اٹھی کے توں ساݙا پتر آ، میکوں مارا۔ جیڑھی بھیݨ غریب بھرا توں عید نہیں منگدی نا، جݙاں بھیݨ دے سر تے آندی ہے نا موت، اسے غریب کوں آہدی، اڄ کجھ کر، کفن خود پوا۔ ورنہ لوگ آکھسن غریب دی بھیݨ ہئی، کسے ہور کفن پوائے۔ جے ہتھ آزاد ہئی، سکینہ دے ہتھاں دا واسطہ ہئی، سر تے ماری۔ جیݙا غریب ہا نا تیݙا مرشد حسین، بی بی زینب نے بھرا کوں کفن معاف نہیں کیتا۔ پھٹی عبا دا کفن سجاد پھپھی کوں پوائے۔ جیݙا غریب ہا مشہد آلا رضا مولا، قم آلی بھیݨ نے بھرا کوں کفن معاف نہیں کیتا۔ تقی مولا نے مدینے چوں معجزے نال آ کے پھپھی کوں کفن پوائے۔ جاؤ، سید آ جاؤ۔ ہݨ معافی، ہݨ یا میکوں مارو یا خود سر دا ماتم کرو۔ ہݨ مرداں، میں آپ مرداں۔ میݙے ساہ میݙے وس اچ ہووے نا، میکوں عباس دے علم دی قسم، میں مکا چھوڑاں۔ میݙا جنازہ گھر ونڄے ہا، میں جیندا گھر نہ ونڄاں۔ اے اوندے در کتھے آندے ہے سید، اڄݨ پردے چ ہن۔ دراں توں پردہ نہ ہٹاویں مرشد۔ اے حسین غریب دی دھی دے در ہن۔ اے ساݙے وس توں ٻاہر کم ہے، جیڑھے ہتھ رکھدے ہو سر تے ماری دراں دا استقبال کر۔ ہک جملہ میں رکھی کھڑا بس۔ حوصلہ، حوصلہ، ڳالھ اوکھی ہے۔ تہاکوں معصومہ دے دراں دا واسطہ جیڑھے جوان ہو۔ ایں جملے تے ہے ضرور کریں، تیݙی ہے نال میرے جملے تے مہر لڳݨی ہے۔ سجاد آہدن، جݙیں کتا شمر میری بھیݨ کوں تماچے ماردا ہئی نا سفر اچ، میݙی سکینہ میݙے توں منہ لکیندی ہے۔ میں تہاکوں واسطہ ݙتے، سر تے ہتھ ماری، جو میکوں تماچے لڳدے میݙا سجاد نہ ݙیکھے۔ او میریاں بھیݨاں، سکینہ دے دراں دا واسطہ وے، ہک واری ہے کرائے۔ شاید اے جوان ہے نہ کرن۔ سجاد آہدن، جیڑھی پورے راہ اچ منہ لکیندی رہی ہے، جݙاں شام دا بازار آئے، سکینہ چہرے توں وال ہٹا کے میکوں آہدی ہے، ݙیکھ میݙا گوشت مک ڳئے۔ سجاد، میݙیاں ہݙیاں بچ ڳئین۔ او سجاد! بس، مک ڳئی مجلس۔ آکھو تاں چھوڑ ݙیواں۔ نہ ٻدھو ہتھ۔ حوصلہ، حوصلہ۔ اڄݨ میں دراں توں کپڑا نہیں ہٹایا۔ ساہ کڈھو نا، حوصلہ چا کرو نا، میں ہتھ ٻدھی کھڑا۔ یزید دے دربار اچ، یزید دے نال ٻیٹھی یزید دی دھی رملہ۔ 9 گھنٹے دی پیشی ہے پہلی۔ تساں ہے نہیں کیتی، صرف سر چا مارے وے۔ اے کتا تخت تے ٻیٹھا رہیے 9 گھنٹے۔ شریف بھیݨاں حسین دے کھڑے رہیے۔ رملہ پیو کوں آکھے، او جیڑھی آخر تے 4 سال دی قیدݨ ہے، میݙا دل آہدے میں ایندے نال ڳالھاں کراں۔ یزید آہدے، توں شہنشاہ شام دی دھی ہو، ساݙی قیدݨ ہے۔ رملہ آہدی ہے، نہیں، میݙا دل پیا کردے۔ یا او تھک ڳئے بھائی جان بندہ، یا شیعہ نہیں۔ بزرگاں دی ڳالھ نہیں پیا کردا، جواناں دی۔ جیڑھا ہݨ ہے نہ کرے۔ رملہ کوں یزید آکھے، ونڄ مل۔ دھی یزید دی پیو دی جھولی چوں لتھی ہے۔ سید معافی ݙیویں۔ جیڑھے کتے 9 گھنٹے توں علی دیاں دھیاں دے سامݨے نچدے کھڑے ہن، او یزید دی دھی کوں ݙیکھ کے تے اکھیں بند کرݨ لڳ۔ بس، بس حوصلہ، میں ہر چہرے تے میری نگاہ ہے۔ پچھوں تے نہ ݙیکھ، خود ہے چا کر، اوندی عبادت خراب نہ کر۔ میں تاں کہ بس چا کرو۔ تنگ رسی معصومہ دی گردن اچ۔ رملہ سامݨے ونڄ کے آہدی ہے، السلام علیک یا ایتھا الاسیرہ، قیدݨ بی بی میرا سلام۔ سجاد دی بھیݨ جواب ݙتے، رسی تنگ ہئی، رملہ تک آواز نہیں پہنچی۔ یزید دی دھی آہدی فخر کریندی ہے، میرے سلام دا جواب کیوں نہیں ݙیندی؟ اشارہ کیتے، غریب دی بھیݨ، میری رسی تنگ ہے۔ ہݨ میں منت نہیں کرݨی چاہندی، میں کرݨی ہے، میں کر لئی ہے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ کہیں کوں آکھاں تیݙی گردن دی رسی کھولے۔ معصومہ آہدی کہیں کوں نہ آکھ۔ جے رسی کھلاوݨی تے جیڑھا خون کھڑا روندے، اینکوں آکھ میݙی گردن دی رسی کھولے۔ پہلے بھرا دیاں کھلیاں، سجاد بھیݨ دی رسی کھولی۔ معصومہ آہدی میݙے ہی سلام۔ ریڑھی لاوݨ والے دی دھی ہووے نا، اوکوں پیو تے ناز ہوندے۔ دھیاں کوں ناز ہوندے اپݨے بابا تے۔ یزید دی دھی آہدی میں شہنشاہ شام دی دھی ہاں، بھاویں قید اچ ہئی۔ معصومہ ݙیکھ کے آہدی میں عالمین دے شہنشاہ دی دھی ہاں۔ پتھر نہ بݨ بھئی۔ اڳلی ڳل تیݙے ٻال کوں یاد ہے۔ رملہ آہدی ہے، میݙے قیمتی در ݙیکھ۔ جنہاں ہے کیتی ہے، غازی دا واسطہ ہے، انہاں اچی چا کرو۔ اگر توں شہنشاہ عالمین دی دھی ہیں تے میں تے چھوٹے شہنشاہ دی دھی ہاں۔ رملہ آکھے، میݙے قیمتی در ݙیکھ۔ اتنا رنی ہے سجاد دی بھیݨ۔ سکینہ معصومہ دے آنسواں نال زمین تر ہو ڳئی۔ ماتم کر کے آہدی ہے، جے پچھݨا چاہندی ہے نا تے وت اے در تیݙے نہیں۔ پتھر نہ بݨ ٻہہ لالا، جوان ہے تے وت میں کیا کراں؟ اے در تیݙے نہیں۔ رملہ آہدی ہے، کیندے ہن؟ بی بی آہدی ہے، در میݙے ہن۔ یزید دی دھی آہدی ہے، وت بی بی جیندی کوئی چیز گم ہو ونڄے، او نشانی ݙے کے واپس گھندے۔ اگر در تیݙے ہن تاں نشانی ݙے۔ بی بی آہدی ہے، ونڄ ماء کوں آکھ تیݙے در لہا کے ݙیکھے۔ اگر انہاں دراں تے خون لڳا تے وت میݙے ہن، جے خون نہیں لڳا تے وت اے در تیݙے ہن۔ سید ہݨ اٹھی کھڑو تے دراں دی زیارت کراؤ اپݨے ہتھاں نال۔ ڳل مکدی پئی ہے، ذرا ہے نہ کرے، او بی بی توں معافی چا منگے۔ ہک منٹ رکائے۔ رملہ دوڑیے، ہتھ مار ٻیٹھا سر دے اتے۔ رملہ دوڑیے، ماء کوں آہدی ہے میݙے در لہا۔ اوں در لہا کے ݙٹھے تاں خون لڳے۔ دھووݨ دی کوشش کیتی ہے، خون دھلیا نہیں۔ دوڑ کے رملہ وت دربار اچ آئی ہے۔ سر تے ہتھ مار ٻیٹھا۔ جے اڄݨ تیݙی ہے نہ نکلے۔ رملہ دربار اچ آ کے آہدی ہے، بی بی، تساں سچ فرمائے، واقعاً اے در تہاݙے ہن۔ چونکہ انہاں دراں تے خون لڳا ہوئے، اے قبول کرو تہاݙے ہن۔ سکینہ آہدی ہے، ہݨ میں نہیں واپس گھنݨے، ہݨ در تیݙے ہن۔ رملہ آہدی ہے، کیوں؟ بی بی آہدی ہے، جتھاں در پاوݨے ہن، میݙی جھا ہی کوئی نہیں رہ ڳئی۔ میݙے در نہیں لتھے، میݙے گوشوارے ڈھہ ڳئے۔ سر دا ماتم کرو چا ہک واری سارے سکینہ دے دراں دا۔ اے او در ہن جنہاں حسین علیہ السلام یمن توں گھن کے دھی کوں پوائے ہن۔ جݙاں آئی ہے نا شام غریباں، کتے شمر انج لہین، در نہیں گوشوارے لہہ ڳئے۔ سکینہ آہدی ہے، چاچا،